شهدادڪوٽ مان گلزار چانڊيو جي رپورٽ موجب اليڪشن ۾ حصو وٺڻ لاء نامزدگي فارم وصول ڪيا ويا. قومي اسيمبليء جي تڪ اين اي 196 ۽ صوبائي اسيمبليء جي تڪ پي ايس 14 تان اليڪشن ۾ حصو وٺڻ لاء فارم وصول ڪرڻ جو سلسلو هلندڙ آهي. پاڪستان پيپلز پارٽيء جي چيئرمين بلاول ڀٽو زرداريء جي قومي تڪ اين اي 156 شهدادڪوٽ کان اليڪشن ۾ حصي وٺڻ لاء تعلقه صدر آصف لغاري، ذوالفقار جمالي ۽ ٻين جي اڳواڻي ۾ وفد جي صورت ۾ R O Mohsin Ali Shaikh, A R O Ghulam Abbas Malhani کان فارم وصول ڪيا ويا. جڏهن ته صوبائي تڪ پي ايس 14 تان اڳوڻي M P A Mir Nadir Ali Khan Magsi ۽ اڳوڻي تعلقه ميونسپل چيئرمين عبيدالله عرف مٺل خان مغيري ۽ ٻين پنهنجي سيڪريٽرين هٿان آر او نويد علي مير محمد کوکر کان فارم وصول ڪيا. قومي تڪ اين اي 196 تان اليڪشن ۾ حصو وٺڻ لاء 16 اميدوارن ۽ صوبائي تڪ پي ايس 14 تان 29 اميدوارن فارم وصول ڪيا. قومي تڪ اين اي 196 تان جماعت اسلاميء جي محمد ابراهيم دايو، پيپلز پارٽيء جي ڪورنگ اميدوار خورشيد جوڻيجو، جي يو آء ف جي ناصر خالد محمود سومرو، پاڪستان راهه حق جي Hafiz Manzoor Solangi, P T I جي ناهيد کهاوڙ، مبين مگسي، آزاد اميدوارن محمد رياض سومرو، سليم خان چانڊيو، سهيل نذير مگسي، عبدالمجيد قريشي، بگن کوکر، نذير کوکر، عبدالمنان چانڊيو ۽ عورتن جي مخصوص سيٽ لاء ليلا عنبر کهاوڙ فارم وصول ڪيا.